ਪੰਜਾਬ ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਦਾ ਖਿਡਾਰੀ ਦਾ ਜਬਰਦਸਤ مزید معلومات حاصل کرنے واسطے تسی ساڈے ویڈیو نو لائک کرو چینل نو سبسکرائب کرو او دے نال ہی بیل آئیکن نو ضرور دباؤ شکریہ
Thank you.
بھائی وکاس جوڑو دوڑ کے اچھا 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 سمجھ گیا سمجھ گیا ٹھیک ہے بھائی
ਉਹ ਸਾਡੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈਗੀ ਆ। ਭੱਜਿਆ ਵੀ ਬਹੁਤ ਉਹਨੂੰ ਦੋ ਤਿੰਨ ਵਾਰੀ ਰੋਕਿਆ ਜ਼ਿਆਦਾ ਜੀ। Thank you.